قال وهو يقول ذي ما يقايس مخرجه وعده في مدخله، يصبر ويتحمل قفاه الصبر مفتاح الفرج، ومن تسهل الامتحان ابطاب حل المسألة، والمنقطع في حلها فاشل ولو عنده حجج، ومن فسل في صاحبه شل الرداء وتحمله، كما الفزالة من حملها شلها لو كان طج، ومن تحمل صاحبه في الثانية والأولى يصعب عليه الصمت بعد الثالثة والعلم بج، ومن تغافل صاحبه في غفلته واستغفله يدفع ضريبتها قفا ويرص في صف الدهج، ومن تخلف ما بطن خلفه على من قبله بات الحقه الأيام غصبا، وإن بطن غصبا عرج، ومن تحايل ما تمثل، قالوا من تحايل ما امتثل روح بها من مثله، والحر تكفيه الإشارة والسوج تبقى سوج، ومن تعدى أخوه ولا أكثر عليه البلبلة تتوقعه بقعة وتسفاه السنين الغبر عج، ومن تجمل لا يعطلها قد الله جمله يسوقها قدام ما كان القداء لو ما العوج، ومن تكفل بالضرورية لقي من يكفله وقت الضرورة، والزمن لا دج بالمخلوق دج، ومن يدور زلة الصاحب بلف وحل ولا يمكن يحصلها، ولكن تنمل صفلا مرج، ومن جرح مخلوق بلسانه وذمه وانسله طعنه الأحوال وتبذها وترديه الدرج، ومن تعمد يجرح أصحابه بهز ومهزله تتنعثر عيوبه ويمسي من قفاها في حرج، والرعد ما له دخل ما تحيي البلاد الرعد له، الزهر ما هو ينبته غير المطر فلا سبج، هو الرعد ما له دخل ما تحيي البلاد الرعد له، الزهر ما هو ينبته غير المطر فلا سبج، أشياء مهمة غير فيها أشياء أهم مهمة، واللازمة دون الضرورية ومن فرق، واللازمة دون الضرورية ومن فرق برج، ولعبة الشطرنج ما كانت من أول منقله، والباصرة غير الحديرية، ومن عقل دبج ركز على اللازم وغيره كدسه في المهملة، لا ما يجي وقته ولا جل وقت للعازة حوج، ونجوم ربي من تركها واهتدى بالبوصلة يظل تالية المتالية لو لبج كما لبج، أشغل عباد الله شيطان الشن الله يشغله، واقلق سكينة وليد البئر حرداه الصنج. سلامتكم.